اهي وڏيرا ناراض هجن يا خوش هجن، مان سدوريء جو سڱ ڏينهن قيامت تائين ڪونه ڇڏيندس. جي اهو تنهنجو ضد. بابا اهو تنهنجو ضد نه ڪڏهن نه ڪڏهن اسان کي ضرور ٻوڙيندو. پرواهه ناهي. وري پيء جي گلا ٿو ڪرين؟ نه چاچا نه، بابا جون خصلتون ٿو ٻڌايانء، خصلتون. سڄو ڏينهن گهر ۾ ستو پيو آهي، کٽون پيو ٿو ڀڃي، پر ڏس نه منهنجي شادي نه ٿو ڪرائي. هاڻي ته پرو جي ملائڪن کي به خبر ڪونه پوندي ته اهو شخص هو ڪير. نه نادر نه، پرو هاڻي ماٺ ڪري نه ويهندو. هو هر ڪنهن کان پڇندو ۽ توهان تائين پهچندو. تون پنهنجي ارادن ۾ ڪڏهن به ڪامياب ڪونه ٿيندين. جيڪڏهن تون مون کي روڪي سگهين ٿي ته روڪي ڏس. سلطان! سلطان! نه رو، نه رو منهنجي ڌيء. تنهنجا اهي لڙڪ بم گلن کان به وڌيڪ آهن. منهنجي دل جي ڌرتيء تي زھر ڪري ڇڏيندا آهن. مان مجبور آهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.